قلبي جاني يشعل كان واحد نحري إنه هدف كي جان قالوا نعم يلو سعته وانا حاول تدكي بلا آذن كنا قف كهطول مارتي قوان أذق لي حتى تدكي إنه مفهمان إمي كرا قوان كي قلبات وانا شقيها له وين إنها أطلع شقيها له وانا شقيسته وانا حتى بعضان ربا برلي وذي اللي قرتها قف كلا قوصة بحي تدكي هو راح تاد كمش قوشي وعد قوان كثالة هورك لي مادين طبعا مركا مضحضيك وحلو بهيين الله شلنسا السلام عليكم ورحمة الله تعالى وبركاته خيارتها وضنك لحدي داي ميلك استوات كشكتان ضعفها دوني داي عالم كاكسو لوادا برامك الشيكوين كه وعلى عبيد السعود سيوه أني قرب الله أحمد ديريا يسيدو كلاه ولا شيء سامي حسن لك هاي سامي أنا أذياد بعد ما أتنت هاي أنا طبعا برنامج كان الشيكوين كه وبرنامج مددالة وإنو قلت لك لاني بلشدو مركاسي كغير نسطر بيرو warbixinaha iyo wararka yarimaha kale bulshada aan waa barnaamij aynu ku madadaalno waan oran karaaye shirkada koobaad adigaan ku diinaya inoo soo qabo in waatay saamiyay shirkadan koobaad waxa noqonaysa wiil dhalinyaro isla markaasina arday ahaa marka iskuul liganay ayaa saamiyay wuxuu galayaa fasax buu galayaa dibadda fasaxadii hore wuxuu tagi jiray meelo kala duwan oo dalxiisayb u tagi jiray fasax buu dibal waxaan doonayaa deegaankayga iyo dadkayga inaan soo eego كدبنا ديجان كيو كسر شيء دي بطرية أسيف يا عمبا لوجس ودوينية أصحابتي وأمريكا لدوين جينيسا كدبنا حافد يو كسر دقي إسلا حافد يو كسر دقي بقى واحد عصا إن إنن شوك تي ويقول بس كفهم لي هاي أيو عاشق يعنيك إن وانكسر شيء كده في مركز الحيس اللي جاية هبلك لدوين بالله برايا إن بيت بمارين بيسكو قرير نمان تانا عسومية هبل كدبنا فصح دير واحد جليان إن واحد جليان تحس دير كدبنا ما كده الحس كوه حاجة جلام با وتي بس لك ريستيل الرعاو كدبنا مدلل مغنا الله كان صاحب الله بدني إنه بدل الصبرنا يا وين كوينا شرحان يستيل هم بديسن هذا خرافة ها كدبنا أدوكو هل كي هبليس كصبر تيم با يين ما دي بالرسول نقنا يا كدبنا دي أسوق حافظ وكعسبي وجرجي وكده جنا ما قال ده iyo xafadii la joogay dib ugu soo noqonaya bariga horana deesameed dadku aad bay isku soo dhawayn jireen oo qof markuu magaalo ka yimaado magaalo kale yimaado dad badan oo kaxkaxeeyay xafadii oo deesameed lagu soo dhaweeyay imiko dadkiina isku bateen iyo in la isku wajibatay wax kale muujane socodkii isku batay oo dadku ay is dhex galeen ha dadkii imiko way siraab garansay war istaqdiminaya horowsi socodii ba ku jirteen marka adigu inankii muddo markuu xafadii joogo warkay inaan aad u qurux badan oo استيل كده يا خامتي الله يعافي كدبنا ولي بعد تيسكو فاميلي مبارك يا إن أنتي ببرنا يا أنت تبغى سكرنا سايو كينا سايو دوا حفدي ولا نولا كدبنا وتشعلانا يا إن أن يدونا وحسكين بصرنا يا ودح مرا إن أنتي بيرانا سين أنتي طبيعة هذا ما فينا ضد كم ده حكشوا نلني يردي وحام تشعلا استيل كيو حكمه هشوا قان غوري مكمل جاي نوما دناينا سو كدبنا يدي واحد اللي سبب إنه قطعه ها حي صح صح دني واحد وأركي ما ينتهك لو سليه وسيمر أيه وحي بوارتين أنا واحد بتش على نيادا اللي رضا نيادت كده سبارة ودقة حي ينتهي ويا ينتهي ويا بان وحصل مياه كرنا سامي أيه وحرني إنها طبعا ينتهي بريك حاجة صار لما غير كده وكل عصبة وحشانة ينتهي نحوي مشي كرو ينتهي قرعة دي قيد عشان كوك ينسي وحب وراك رسيدة ينتهك لو مر لأنه وقتها كاسو حدام حد ياشا كدبنا waxa isku dayaya inuu qof labaad u diro kadibna uu soo bandhigo guur tarag waxa dhacay macayda aritona ma ka dhamaatee inaan labaad buu marayaa inantii labaad baa hawshi galeyso u sheegaysa inantu waa seen la sheegayba dabiicad ma leh Abdul Qad ma leh dadka ma dhex gasho jeekayro sheeka jileecayo jacayl waxa kama hesho waxan ma danayso waa waxna way dhigataa waxba barataa budu badal dadka kale ma tabeeto adigu inantina sidii baa ugu soo wareecilnaysa walaasay inantaas waxay tiri walaaloo de waa inay yaray soo barbaaro oo iska joogo anu dadka de waxa kale ma yihiin isoo karbalo shanti qodob ay tii kale sheegsi tan uu sheegtay adigu inankii muraad laac oo yaab oo macal family-geedu soo bandhigay inantii rabay inuu guursado life loo soo fadhiisay tii walaal aanu waxa sheegsi ma diyaar u ma yihiin dadka ka hele ma yihiin dabeecada ma lihiin wadgar hal lehanaysa inankii wuxuu muddo joogaba fasaxii baa dhamaaday iskuulkii buu ugu noqday uu iska maqnaaday iskuulkii buu dhameeyay mar labaad buu ugu soo noqday isla inantii inay isbedeshay
برسويك إذا أنتي أنا وقتي حاضر كاتشام عطبة يجي أنا قشود ويسي ويناتي وبهل كذي بتهجن تبع تذكر مرتين شيء كوين كي يحكي رم ضهبة أو ستريت يوديه ما يستوى مركو أركي أنا يحكي شريد يودي بس كان نقضوا كام عاد بس كان قلوا بس كده ميو معلم بس كان نقضيو مدبة ذن كذي أيو سريتيو بس كجورسي مثلا معلومة كم ده سوكو مقالة دي سي مش جوا إذا أنتي يوم مركب بس كسوت كتير نبوش قاعكو سنين وكسطوا عري وما هي بلايا هاي نهاول على سكور الحمد لله هي بالباد وإلى والله سكنوس فاملي الحمد لله والله كورنا شام عادي مصورة ميسو هايو نشام عادي مرة ميسو هايو مقرصتو هاو مقرصتو مقرصتو مايو ومحاد عيو تولي على فكرة مصابحين هنا ولي نوع عبان إنكي إنتي أسوق أو يابان أو إسلطرة محا إنتي كل عاي أيها بينها من الكمية ورسا إن وانكو عسومية هذا واسلا اسلا مجالي تبي كتبه كوع سومي حي تلفون كم كقرطبة كده تجين همينك مدو ياري ويعيو ياري ويعسونتي واحد تري شنتي أرمودة لبوشي جي شنتي بوح ما كم يشيلان لكن بدو أحكي شيلانو بدو أحكي شيلانو هو مستقبل كي جاي وحها إن شام عدم يو واسه إنت هكوا الرئيسة إلى طبيعة سكان سقه مسكان يقول إن بلا طبيعة هبا سيال الله لقب سني إنا نسكن دي قفان وحن بقشي دينو تليفون نضي خلطك وحن الاستعمال عن سكب دايو مبادي داس أردن إيه أدام من سنيد وحنو سميني سي آن هدو طريقة لنداري قدعين قلبي قاني يشعال كان وحنو حراي إنه ارتهدف كي قاين قادو ناق ميرو سعطي وانا حاوة تدكي بلا آدم كنا قفك هطو مارتي قو آن أدق لي حتى تدكي إنو مفهمان وقفك هطو راو حاسا سميني أو سمية سيدكي نحو يقان نقف مدحضك مركا شركة دي بفرنسية وشركة دي لم بفهمي مركا حتى الحظ ضايم كده كرتاج نيوت ضايم كا وين كانوا وكل فجورنا عندنا قبل وقتها لكن حتى الآن ديارو مهي إيه مكانك أنا كي قال بعض وين الشقيه له إن أنا الشقيه له وين شقيسته وما حتى بعد الربا تين إنك إذا أنت مركا ويا بيقولي ما أنت ضحى سيشك هدية السيسي سي مع السلامة سيدي لو كل تاج إذا كنا دي سيدي كنت أجلت نسيدي كنت أكتب وي شكرا سامي وحد كلي هنسا هاي قفكم مرك ومارتي قوان لي إن وحيا بضل حري كرا ويس حديدي كرا صوتو أتعقد وحكا سوك لي ينقفكم ويسك فاهم كرا قفكم مرك مدى بضن وعيرك سوي لاعب سوى شبي وح بضن بقفكا سيدريمي مركا شكرا وحكا قطة ليرتي تعايل كالكا يدي غوهر تانسوانا مستهولا هيك إن إن تعايل كالير دي غوهر تهدف كالقالو إن نروش غيب كتاك waxa jira waxaan ku sugeynay in aad lamaano xulato oo aad qof guursato oo aad nolol samayso markasta way ku sugeysaa oo Ilaahay ku qadaray hadii Ilaahay ku qadaray bay laakiin waqtigan wax barashayna samaysi nolol hadaf inaad yeelata wax ku sugeeyo ma hay wax maalin walba ka go'an laakiin britolaad wax bartay oo shaqeeyay oo noloshaada wada birin wadaheli kartaa qof kale kugu soo baxay dadkii hore xataa aad ka mashquulshay oo aad go'aan ka qaaday tabaan marka madaxdaygu wax loo baahiyay nolosha la dhisa masha Allah soo dhawaada la jaanqaad shirkadda Telesom maxmuul waxay ku diyaarisay adeega internetka ee fiber optica kaasoo xawaarihiisu kala go' lahayn waa guji waa isha bilikteeda intu soo gudlanaayo hadal bagam hagar la iku isticmaal social media kuna daawo wararka ciyaaraha iyo online gameska haddaba maxmuul soo gasho gurigaaga xafiiskaaga iyo goobtaada shaqo fadlan nagala soo xiriir nambarka gaaban 121